وش اتکے پلیں چاروکاں، شما چارگ ءَ گوادر ءِ توار ءَ۔ مرچی گوادر ءِ ایم پی اے مولانا ہدایت الرحمان مئے گوما نندوک ایں۔ گلگدارے گوں مولانا ہدایت الرحمان ءَ۔ مولانا ہدایت الرحمان ءِ چوش کہ ٹینیور ءَ یک سرجمیں سالے سرجم بوت، چی رست، چی مردماں نہ رست او چونیں جست بوت کناں۔ مولانا صاحب، سجن اچ پیسر سک باز منتوار آں کہ تو وہد دات مارا۔ مہربانی تئی۔ مولانا صاحب، تو انچو کہ اسمبلی ءَ بلوچستان ءِ ہزانگانی مائنز اینڈ منرل بل ءِ چو کہ تو گوں من ووٹ نہ داتا، من گون نہ بیتگاں، بلے من انگا پہلی لوٹاں کہ آ مئے موجودگی ءَ دیما شت۔ تو ایشی سرا پہلی لوٹ ات، گوادر ءِ لائن انگت نیست ایں، گوادر ءِ چک انگا برگ بیگ ءَ، انگت ہما جیڑہ استاں، اشانی سرا پہلی لوٹ ئے یا مردماں را چی سدکی دئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ما یک جدوجہدے و یک کوششے، ما سیاسی کارکن ایں۔ ما یک منزلی ءِ یا یک اقتداری ءِ، یک عہدہ ءِ، منصبی واسطہ ما جدوجہد نہ بیتا۔ ما شروع روچ ءَ چہ گوشتا کہ مئے منصبانی سرا آیگ مئے کامیابی نہ ایں۔ مئے ہما روچ ءَ ما کامیاب بئیں کہ مئے مہلوک آسیدگ بہ بی، مئے مہلوک ءِ عزت و غیرت تحفظ کنگ بہ بی، مئے بنیادی مسائل حل کنگ بہ باں۔ مئے اور آ پرامن جمہوری جدوجہد ایں، شروع روچ ءَ چہ ما ہمے راہ ءِ جدوجہد بیتگیں۔ بلے اے گپ درست ایں کہ ہما جدوجہد ما شروع کتا، ظاہر ہے ما انگت تک آسودگ نہ ایں، ما کامیاب نہ ایں، بلے ما مایوس بھی نہ ایں۔ مولانا صاحب، انچو کہ تو شروعات ءَ وتی تقریرانی تہا گوشتگا کہ ما جمہوری مزاحمت کنگ ءَ ایں و دیما روگ ءَ ایں، بلے ہمے مولانا صاحب پدا اسمبلی ءِ تہا روت ایں، گوشی کہ ما یک اسکولی ہیڈ مسٹرسے بدل کت نہ کناں۔ اے جمہوری مزاحمت چے ثمرکاری، چے برکاری کہ یک ایم پی اے نمائندہ ءِ مردماں گچین کتا، آ یک اسکولی ہیڈ ماسٹرے بدل کت مکن؟ نہ، بالکل درست ایں۔ اصل چی ایں؟ اصل و ہما یک طبقہ ءَ آئی ءَ جمہوریت ناکام کتا، آئی ءَ پارلیمنٹ بے بس کتا، آئی ءَ سیاسی لیڈر بے بس کتگاں، پورا نظام بے بس کتا و پورا نظام ءِ سرا قبضہ کتا، ادا بیوروکریسی سرا آئی ءَ قبضہ کتا، آئی ءَ سیاست ءِ سیاسی پارٹیانی سرا، آئی ءَ عدلیہ ءِ سرا و پورا پارلیمنٹ ءِ سرا آئی ءَ قبضہ کتا۔ جب تک وتی پارلیمنٹ ءَ وتی پورے نظام ءَ آ ٹولہ ءَ چہ آزاد مکنیں، ہمے پیم بی کہ آئی ءِ کار دگرے، آئین پاکستان ءِ روشنائی ءَ آئی ءِ کار دگرے، سیکورٹی دئیگ ایں، بارڈر ءِ سنبھالگ ایں، آ اتکا سیاست کنگ ءَ ایں۔ ما جدوجہد ءَ مئے، ما انشاءاللہ مارا یقین ہے کہ مارا کامیاب بئیں، بلے ما اے نظام ءَ چہ، جمہوریت ءَ چہ مایوس نہ ایں، ہما طبقہ ءَ چہ کہ آ جمہوریت ءَ را ناکام کنگ ءِ کوشش کن۔ بلے ایشی ءَ نہ کہ ما مایوس بئیں، نندیں اور آ طبقہ ءَ را ما فائدہ دئیں اور طبقہ استیں آسودگ بہ بی، خوش بہ بی کہ نی ما استیں کامیاب بیتاں اور پارلیمانی جدوجہد کنوک ناکام بیتاں۔ ما آخری ساہ تک آ ظالم ءِ خلاف جدوجہد کنیں اور اے گپ ءَ پیغام دئیں کہ جدوجہد و سیاست کنگ مئے کار ایں، تئی کار نہ ایں۔ گڑا بلوچ ورنانی یک گلہ ئے ہمے بیتیں کہ چش کہ ہما طبقہ اے ملک ءِ سرا قابض ایں، آ ٹولہ، آ کدی ہم نہ لوٹی جمہوریت بہ بیتیں۔ و برے برے اے وڑ بی کہ بلوچ وتی جند ءِ ہما زور و طاقت ءَ اے ریاست ءَ را ہما قد ءَ رسیناں کہ ریاست جہل بہ بی۔ بلے پدا بلوچ ورنانی ہمے گلہ کئیت ایں کہ بی این پی بی، نیشنل پارٹی بی یا شمے وڑیں بلوچ قیادت بنت ایں، آ منافع خوراں یا تو بگر اے جنگ ءِ نپ زیروکاں کہ آ لوٹاں اے جنگ بہ بی گڑا ما دیما کائیں۔ اے یکے وتی شما سہولت کار نہ یک حسابے ریاست ءِ گڑا یا ہما ٹولہانی؟ نہ، بالکل نہ، ما ہر یکے وتی رائے، کس یکے دومی پابند نہ ایں۔ و انسان اللہ پاک ءَ آزاد پیدا کتا۔ اور انسان ءِ وتی سوچ ءَ، وتی ذہن ءَ کہ آ کجام وتی بارے ءَ فیصلہ کن، چے قوم ءِ بارے ءَ سوچی۔ راہ دگہ بیت کناں، راستہ دگہ بیت کناں، پارٹی دگہ بیت کناں، بلے یک چیزے باید مشترک بہ بی کہ سرزمین ءِ سوداگر کس مہ بی۔ راہ مختلف بیت کناں۔ ضروری نہ، انسانی فطرت نہ کہ پورا انسان یکے، پرتو پیغمبرانی پشتا سجے انسان نہ شتگاں۔ مردم سجے انسان وتی خدایا پجا نیاراں۔ اے ضرور ہچ نہ ایں اور اے انسانی فطرت ءِ خلاف ایں کہ پورے قوم یک لیڈرشپ ءِ دمبا برو۔ بلے لیڈرشپ ءَ اے گپ ءَ اتفاق کنگ لوٹی کہ ما کم سے کم اگر ما راہ جدایاں، مئے پارٹی جدایاں، بلے ما سرزمین ءِ سوداگر مہ بیں، وتی سرزمین ءِ تحفظ ءِ واسطہ جدا جدائیں راہ ءَ چی بی ما جدوجہد کت کنیں۔ کسی نیتانی سرا شک کنگ مہ بی، کسی ہستیں پراماتانی سرا شک کنگ مہ بی۔ آ واضح دلیل یکے کرا کئیت ایں کہ مئے سرزمین ءِ سوداگر ایں، گڑا سجے تپاک بہ، یک جاگہ بہ، آئی خلاف مزاحمت بکنیں۔ بلے اے گپ ءَ ہر یکے ءَ چونکہ علماء یکے دومی ءَ کفر فتوی دیاں، اگر سرکار یکے دومی ءَ غداری سرٹیفکیٹ دیاں اور ما دلاری سرٹیفکیٹ یکے دومی ءَ بدیں، گڑا مئے و ہمائی درمیان فرق چی بی؟ سرزمین ءِ حفاظت ءِ مولانا صاحب تو گپ ءَ ات، گوادر ءَ ما نندوکیں، ما انی سہی بیتگیں، تو اسمبلی ءَ روچ ءَ گپ ما کتیں، مارا معلوم نہ کہ گوادر پورٹ ءَ چی گوادر و بلوچستان ءَ ہچ رسگا نہ۔ اے اچانک انکشاف یا تو کدی سہی بیتے و اے پورٹ کہ مئے واسطہ بندگ بوتا، بلوچستان ءَ آسراتی داں، سی پیک ادا چی روتے، ایشی چی بلوچستان و گوادر ءَ ہچ رسگا نہ۔ تو اندازہ بجن گڑا اے کم مدتیں گوادر پورٹ 2002 ءَ بنتا۔ و انی منی سوال ما جمع کتا، اے سوال توکا ما کتا کہ گوادر پورٹ ءَ چے منی بلوچستان ءَ منی گوادر ءَ چے رسی؟ گڑا سوال ءِ جواب منا تحریر ءَ ہمے دئیگ بیتا کہ ایشی ءَ چہ بلوچستان ءَ و گوادر ءَ ہچ دئیگ نہ بی، پاکستان ءَ 9 فیصد صرف دئیگ بی، باقی سئے کمپنی شے منافع آں براں۔ تو اندازہ بجا مئے وسائل چقدر لٹ و پدا نمائندہ نہ بیتا، ادا لیڈرشپ نہ بیتا، ادا قوم پرست نہ بیتگ، ادا وزیر اعلیٰ نہ بیتگ، ادا کابینہ ءِ صدر مردم نہ بیتگ، ادا گوادر ءِ نمائندگی ءِ دعوتدار مردم نہ بیتگ۔ آیاں سوال و آیاں جدوجہد حکومت ءِ توکا شامل وزیر بیتگ۔ آیاں مزاحمت چیا نہ کتا، آیاں شور چیا نہ کتا؟ گڑا ہمے واسطہ ما سوال بھی کتا و اے گپ پدرا کتا و اے گپ ما دیما آرتا پارلیمنٹ ءِ تہا کہ مئے سرا، مئے وسائل ءِ سرا چقدر کمپنی ظلم کنگا، زیادتی کنگا، و اشی سرا صرف سوال ءِ حد تک نہ، آئندہ انشاءاللہ ما مزید اشی سرا اقدامات کنیں۔ ما آر ٹی آئی ءَ گوادر پورٹ ءِ نام ءَ نبشتہ کتا، راہ داتا۔ دنیگت من نزاناں آیانی سسٹم لو ایں یا آیانی ای میل ہمے کہ داتگ انت آ کارمرز کنگ نہ بیگ ءَ۔ ما ہمے جست کت کہ گوادر ءَ انچو گوشگ بی سوشل سیکٹر ءَ گوادر پورٹ ءَ یک ادارہ ہستیں کہ آ گوادر ءِ لبزانکی، سیاسی، چست و ایر کاراں کمک کنگ ءَ، بلے ایشی پسو دنیگت ءَ نیاتکا۔ میر حمل کلمتی ءَ یا گوستگیں بلوچستان، گوادر ءِ نمائندہ چہ ہمے ما گلہ کتگ کہ آیانی کش و کرا یک ٹھیکیداری نظامے ہستیں۔ جی ڈی اے پوسٹ اتکگاں ٹھیکیداراں بدیئے، گوادر یونیورسٹی ءِ ٹھیکیداراں بدیئے، پورٹ ءِ، نیو ٹاؤن ہاؤسنگ اسکیم ءِ، سنگر ہاؤسنگ اسکیم ءِ، چوشیں باز تاں۔ مولانا ہدایت الرحمان ءَ چہ قوم ہمے واسطہ متاثر بیت کہ مولانا ہمے گوشتگ کہ ما انتقام ءِ سیاست چلو نہ کناں کہ نوں ما کامیاب بیتگاں، سوبمند بیتگاں، بلے احتساب ءِ سیاست ہم ما نہ گندگا ایں۔ ادارہ انت کہ انگا مردم ہمایاں، ہما وڑ چلگا۔ ما کوشش کنگ ءَ، ما احتساب ءِ حوالہ اش ایں کہ سجن ساری و لیڈرشپ وتارا احتساب ءَ پیش بکن۔ او بیوروکریسی دیما مئے چم جال مباں۔ او سجن ساری تو وتی کردار ءَ بیوروکریسی دیما پیش دارے، گڑا بیوروکریسی ءَ تو لگام دات کنے۔ ما کوشش کنگا ایں، ما چقدر سودمند بئیں، دیمترا نہ بئیں، ما یعنی صرف سالے گوستگ، سال بھی یک حکومت توکا، جمہوری توکا، منی ڈول ءَ یک نزانتکارے کہ نوک یک ما سیاسی کارکن ایں، آ ڈول ءَ تجربہ نے، مئے نسل توکا منی وزارت و ایم پی اے وغیرہ چوشیں ماضی ءَ نے کہ ما یک ماہیگیری لوگا چہ تعلق داشتہ، اے بیوروکریسی ءِ حکومتی امور توکا مارا آ ڈول تجربہ نہ بیتا۔ اے یک سال مئے تجربہ ءَ و گندگا و انچیں ترتیب و بیوروکریسی یک سالے ءَ مارا اے تسلیم نہ کتا کہ ما ادے منتخب نمائندہ ایں۔ بلے کوشش کنگا ایں کہ یک احتسابی، خود احتسابی بہ بی اور وتارا بطور آئیڈیل بھی لیڈرشپ ءَ یک بیوروکریسی دیما پیش بکنیں۔ ظاہر ہے ما وتی حد ءَ تک کوشش کناں کہ وتی بیوروکریسی یک شریں، یک احتسابی نظامے بہ بی۔ بلے اے جب تک نظام پورا تئی دستا مہ بی، پورا سسٹم تئی دستا مہ بی، آ ڈولا نہ بی، بلے ما وتی حدا، وتی قدا، وتارا بطور یک مثالے یا بیوروکریسی دیما، بیوروکریسی ہم گوشت کناں کہ منا جدوجہد کار لوٹی، منا the quality لوٹی، بر وقت کار منی مکمل بہ، منا دگہ ہچ توقع نہیں۔ گوادر پورٹ ءِ حوالہ ءَ ما انی لہتے وہدیں کہ ریسرچ کنگ ءَ، من ہمے معلوم بیت کہ گوادر پورٹ ءِ پنچ شش گریڈ ءِ معمولی ملازم چیئرمین آیان دیما بلیک میل ایں، ہمے وڑیں پوزیشن سرا ایں، ہمینچو اختیار دیگ بیتگ۔ جی ڈی اے بابت ہمے معلوم بیت کہ جی ڈی اے یک مردمی ءِ تیل کہ ہمے رسنت ءِ آئی ءِ سواری ءِ ہمینچو بازاں کہ جی ڈی اے کنگال کنگ ءِ واسطہ ہمے بس آں۔ ہمے وڑ ءَ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ہمے احتساب ءِ گپ ءَ اتاں، نیو ٹاؤن، سنگر، اشانی تو نام گپتگ۔ پٹ ءُ لوٹ ءَ چوشیں بئیگ ءَ، کاگد ماگد پٹگ بیتگ۔ ما بالکل سجے محکمہ آنی فہرست، محکمہ آنی ملازمینانی تعداد، حاضر تعداد، غیر حاضر تعداد، اشانی بجٹ، تاکہ ایون کہ ہائی اسکولانی بجٹ، محکمہ آنی بجٹ، آن گوئنگ پروجیکٹس ہمے کدا چلگایاں، ہمے کدا بجٹ اشانی سرا کہتے ہیں، اسکول ہمے ہاسپٹلانی بجٹ، سجے الحمدللہ ما گتگا، مئے کرا ریکارڈ ہستیں۔ پدا ما دورہ وقتے کہ روگا ہیں، باقاعدہ اشانی جست ءُ پرس ما ہستیں کنگا ہیں۔ پدا مئے پبلک اکاؤنٹس کمیٹی صوبائی اسمبلی ءَ مئے ہستیں، اشانی توکا ما جواب طلبی بہ ادارہ کنگا ہیں۔ جی ڈی اے ما باقاعدہ پوری ٹیم پبلک اکاؤنٹس کمیٹی ءَ ما لوٹائینتا۔ یعنی پبلک ہیلتھ ءَ ما سسٹم ءَ سوال ما جمع کتا، گوستگیں 10 سال ءَ مئے پبلک ہیلتھ ءَ گوادر ءَ چکا پیسہ شما داتا؟ 7 ارب کلدار منا 10 سال ءِ توکا منا جواب داتا کہ ما 7 ارب کلدار، اے آڈٹ رپورٹ آنی اسمبلی ءِ توکا اتکا، آ بھی پبلک اکاؤنٹس کمیٹی ءِ توکا پیدا کہ ہمے کدا محکمہ یعنی کہ ہمے کدا پیسہ اتکا، وسائل اتکا، ما سوال روشنائی ءَ صوبائی اسمبلی ءَ جمع کنگ ءَ، جواب آگے، پدا ما کمیٹی تو اشانی احتساب کنگ ءَ یا مختلف ادارے ما اشانا راہ دے گئے۔ انشاءاللہ ما کوشش کنیں کہ کوہنیں ریکارڈ اور موجودہ ہمے کدا بیلنس ہیں۔ ما یک ترتیبے گوما اشانا قوم سرا خرچ ہم بکنیں اور بیوروکریسی سرا یک احتساب ہے، یک نگرانی نظامے ہم بہ بی۔ باقی ظاہر ہے کرپشن ہم ختم کت کنے یا نہ کنے، بلے کوشش کنے کہ کرپشن توکا وتارا انوالو مکنے۔ اے باز جوانیں گپ اتیں، سرکاری سطح سک شوق اتاں، لاتے گپ اتاں کہ تو کتاں باید ہر کس جواب دہ بہ بی، ادارہ ماتحت بہ باں وتی عوامی نمائندگانی۔ بارڈر ءِ کاروبار بلوچانی ہستا، ادا کاروبار کنگا اتاں، ما دیستگا کہ مولانا صاحب ءَ کہ نندانک داتگا، اود گیشتر مردم کہ کمک کنگا اتاں ہمے بارڈر ءِ کاروبار ءَ گوں سیادی کنوک اتاں۔ مرچی کہ آیانی کرا نندگ شی مارا رد داتے۔ انی ضلع پورے بلوچستان توکا اگاں بارڈر ءِ کاروبار بئیگیں، گوادر ءَ بئیگیں، تربت ءَ بارڈر ءِ کاروبار نہ بئیگیں، پنجگور ءَ بئیگا نہ، ماشکیل ءَ بئیگا نہ، چمن ءَ بئیگا نہ۔ پورے بلوچستان اگاں بارڈر ءِ کاروبار بئیگیں، گوادر ءَ بئیگیں۔ تربت ءَ چار وزیراں، تربت ءِ بارڈر 2 ماہ بند ایں۔ ما ادا یوک ءَ تھنا حکومت ءَ نہ، منی بارڈر پچ ایں۔ بلے اے یک بالکل ناانصافی ایں۔ منی ادا گوادر ءَ بگر تاکہ پورے بلوچستان اگاں تیل روگے، منی گوادر ءَ چہ روگے۔ ادا چہ تاکہ ہب چوکی منی گوادر ءَ چہ روگے۔ ٹوکن مولانا صاحب وتی مردم دئیگا انت نا؟ ثبوت کرے نا، ما یہ گپ و آسان ہے، ما و چیلنج دیں، منی ہما کہ منی ادارے سجنا چیلنج دیں، ایجنسی نا ما چیلنج دیں، بیوروکریسی ما چیلنج دیں، ڈی سی را چیلنج دیں، چیلنج دیں ما سجنا کہ صاحب میں ایک تک سختیں گپ جنگا۔ بنے احتساب بیار، منی دبئی ءِ فلائٹ در کئے، ٹوکن چیا در نہ؟ اگہ دبئی ءِ فلائٹ منی ویڈیو کاراں، گڑا بیا ٹوکن منی بیا پیش دارے۔ منی الحمدللہ گوادر ڈی سی، گوادر کمشنر، گوادر ادارہ، منی چم، ماشان چم پیش دار، من کس چم پیش داشت کت نہ کن۔ اللہ تعالی برز، اللہ فضل و کرم چی۔ اے منی کرا دزا، منی کرا چم پیش داشت کناں، من چماں اشاں پیش داراں۔ الحمدللہ، اے گپا من تو جواب دا کہ بارڈر کاروبار، منی ضلع گوادر بارڈر کاروبار کامی ضرور آ۔ بہتری مزید بہتر بیت کن۔ اے ٹوکن سسٹم خاتمہ، آنی قرارداد بھی پاس کتا کہ ٹوکن، ای ٹیگ، لعنت ختم بہ بی۔ بلے اے غلط ہے کہ کاروبار بئیگا نہ۔ پورا بلوچستان کاروبار اگر بارڈر بئیگے، منی ضلع بئیگا، آ بھی مئے جدوجہد و مزاحمت وجہ چہ بئیگا۔ باقی چار وزیر تربت ءَ بارڈر بند ایں، پنجگور، ماشکیل، چمن تک بارڈر بند ایں، منی پچیں۔ بلے ایشیں کہ کامی کوتاہی ضرور آ، بلے ناشکری باید انسان مکن۔ چیک پوسٹانی مولانا صاحب تئی یک مستریں موقفے ہمیشہ کہ چیک پوسٹانی سرا قوم ذلیل کنگ، تذلیل کنگ، چیک پوسٹ انگا ہستاں و بلکہ انی زی پیری یک واجہیں استادی ءَ روگا بھی کراچی ءَ کنڈ ملیر ءَ یک بسانی بلاہیں قطارے ایشی عکس ءَ دنت۔ ادا چی ما درکائیں بازار روگا، کوسٹ گارڈ دیما بغیر، بی سی ڈی ءِ کرا بغیر، سے سے چار چار جاگہ ہر کسی مرضی ہمودا بندی جست کن، کجا آئے گئے، کجا روگئے۔ بالکل اے تئی درست ایں، چیک پوسٹ باز بڑتگا۔ چیک پوسٹ اے مئے تذلیل واسطہ بنائینگ بیگا، ہچ سیکورٹی واسطہ بیگا نہ۔ منی سوال اے کہ اگاں اے چیک پوسٹ مئے سیکورٹی واسطہ، یعنی 3 روچ ساری گوادر تا واقعہ بیتا، تئی سیکورٹی ناکام ایں، تئی چیک پوسٹ ناکام ایں۔ تو اگاں مارا تذلیل کنگ باوجود بھی ما محفوظ نہ ایں، تو وتی ناکامی تسلیم بکن، بہ من۔ اے ہم اے درست ایں، بالکل ما ایشی اعتراف کناں، ما بالکل ادارہ تو ادارہانی جی، ڈی سی ءَ چی بھی، حکومت ءَ چی بھی، مئے بار بار گپ مطالبہ کنگا ایں۔ یا روچ منی کونسلر احتجاج بھی دھمکی داتا کہ شما دفترانی دیما ما دھرنا دیں۔ او پدا ان گوما مذاکرات کتگے کہ مئے چیک پوسٹ ختم کریں۔ اے چیک پوسٹ مئے تذلیل واسطہ اضافہ بئیگا، ہچ سیکورٹی واسطہ نہ۔ اور ما انشاءاللہ لوٹاں کہ چیک پوسٹ خاتمہ بہ بی، مئے ڈیمانڈ ایں، مئے مطالبہ ایں، ما خاموش بھی نہ بیں۔ اور بلے تئی اے گپ درست ایں کہ چیک پوسٹ اے دورانا بڑتگا۔ مولانا صاحب، ما آ ٹائم نوک، مطلب، میٹرک ءِ نودربر اتیں یا میٹرک ختم کو، یک انچیں ما ویلے دیست مئے کش و کرا، امرو لاش دور دوکا یا مردم برگ ءَ اتاں۔ پدا مردم برتنت ءُ یل داتنت یا باز مردم یلے نہ دا۔ پدا گندگ ہمے پیدا کہ پدا ما واقعہ آئے گئے، پدا مردماں بر، شپ ءَ بر، روچ ءَ دور دے، لاش آئے گئے، چست بہ گئے۔ بجائے ایشی ءَ کہ ہما برتگیں مردماں یل بدے، ہمیشاں بار تو لاشاں دور داں۔ اے بھی درست ہے، بالکل۔ ریاست وتی حالاتاں چہ عبرت حاصل کنگا نہ ایں۔ بلوچستان سوچگا ایں بھی اسلام آباد حکمران عبرت حاصل کنگا نہ ایں۔ پاکستان دو لخت بیتا بھی شاں عبرت حاصل نہ کتا۔ پوریں بلوچستان مردم بیزاراں بھی عبرت حاصل کنگا نہ ایں۔ شاعرہ محفوظ نہ ایں، روچا سفر کت کس کنگا نہ ایں۔ شپا وا حکمرانی جند نہ ایں، روچا وا سفر کس کت نہ کن۔ ایشی چہ باوجود بھی مئے اسلام آباد ءَ مئے طاقت اور حلقہ عبرت حاصل کت کنگا نہ ایں۔ پدا نوجواناں بیگواہ کنگا ایں، پدا نوجواناں است پدا قاتلاناں یا اگاں یل بھی دئیگا ایں، پدا سرا حملہ کنگا ایں، پدا یعنی لاشا دور دئیگا ایں، چونکہ زی پیری پانوان طارق کلمتی اغوا کتگے، پدا ای لاش دور داتگے۔ زی میرجا تا ایف سی والے پدا ادا حملہ کتا۔ پسنی کسان زانے ساحل اغوا کتا، یہ لاش سے جنگل دور داتا۔ ادا پنچ شش واقعہ گوادر بیتا کہ مسنگ پرسن بیتگاں، آ یل داتگاں، پدا ان سرا قاتلانہ حملہ بیتا و ذاکر کشگ بیت و دو سے ہستے ہدایا بچارینتا۔ پدا ما کوانیں سلسلہ پدا شروع کنگ بیگا ایں۔ و اے یک تشویشناکیں صورتحالے مئے ملک واسطہ، صوبہ واسطہ بس خطرناک ایں۔ لیکن اے کہ پدا کوانیں سلسلہ وتی دورائینگا ایں، پدا ما مشرف دورا پدا آرگ کوشش کنگا ایں، پدا مئے آسا اضافہ کنگ کوشش کنگا ایں۔ من نہ سمجھاں کہ آ ملک حفاظت کنگا ایں، پدا شاید 1971 ء دورائینگ لوٹگا ایں۔ 1971 ء پاکستان بھی بلوچاں نہ پروشتا اور آئندہ بھی بلوچ نہ پروشاں۔ ہما طبقہ ء پروشاں کہ ادا مئے نوجواناں بیگواہ کنگ ء، لاشا جنگل ء دور دئیگ ء، آ پدا پاکستان ء پروشگ لوٹگ ء۔ گڑا مولانا صاحب، تو ہمشانی چیا گوشتگ کہ مردم برگ بیگ ء، ما یک بلائیں لانگ مارچے کشاں، لکانی مردم زیراں رواں شالا، مردم ء کشگ و دور دیگ بیگ ء، بلے تئی لانگ مارچ در نیات۔ بھئی، لانگ مارچ واسطہ تیاری لوٹی، محنت لوٹی، وسائل لوٹی۔ و اے لبز و ظاہر ہے آسان ہے، گوادر توکا ما کتگا، ادا اکدا میرا کسانے چوشینے ہے۔ بلے کوئٹہ تک روگ ای واسطہ ظاہر ہے تیاری لوٹی، ما مسلسل ایشی سر کارو کنگا ہیں۔ بلے ایشی کدی کنے، چتو کنے، چہ پیم کنے، کجا وقت سودمند ہیں، افراد مارا برگی ہیں۔ قوم سیکورٹی بھی مئے ذمہ داری ہیں، ہر کارکن ما براں، ہر یک کی جان مال حفاظت بھی مئے ذمہ داری ہیں کہ آئیے برے دا چہ جاگے منزل سر کنے۔ اور اشی سرا انشاءاللہ ما لوٹ اگیں کہ مشکلات ضرور ہستاں، بلے منی خواہش ہے، ارادہ ہے ضرور ہے۔ بجلی ءِ مولانا صاحب نیمگ ءَ ایں کہ گوادر ءِ مردم سکاں عذاب آں۔ شہر ءِ تہ ءِ مردم ہمے وڑ آں کہ آ ریش بیگ ءَ آں، کسانیں زاگ لوگاں تہ وپت نہ کناں۔ بجلی سچویشن چی آں، چی پیش رفت بیتا و کجام حد ءَ تک تو سوبمند بیتگ ئے؟ بالکل صحیح گوش ئے، گوادر مستقبل ءِ دبئی ایں، مستقبل ءِ سنگاپور ایں، پورٹ سٹی ایں، سی پیک سٹی ایں، یک سپر طاقت، 1 ارب انسان ءَ سنبھالوکیں ملک چائنا ادا موجود ایں، بلے گوادر ءِ مہلوک بجلی ءَ چہ محروم ایں۔ اے بدقسمتی اے، اے ترقی ءِ نام ءَ مارا دھوکہ داتگ اے، ترقی ءِ نام ءَ مارا زوال ءِ نیمگ ءَ۔ انٹرنیشنل ایئرپورٹ افتتاح بی، ادا گوادر پورٹ افتتاح بی، ادا وی آئی پی گاہ گوادر۔ او مئے انحصار کہ ایران دگہ الگ ملکی ءِ سرا ایں۔ بجائے ایشی کہ یک سپر طاقت چائنا تو ادا موجود ہے، تو اگر ادا پاور ہاؤس بجائے خانیوال و سائنوال و بہاولپور بنائینگا تو گوادر چیا نہ بنائینتا؟ گوادر پاور ہاؤس تو چیا نہ بنائینتا؟ تو گوادر پورٹ ادا بنائینے، او تو وتی پاور ہاؤس خانیوال بنائینے، انٹرنیشنل ایئرپورٹ گوادر بنائینے، تو وتی سولر پارک بہاولپور بنائینے، تو گوادر چیا نہ بنائینے؟ تو گوادر ءَ چیا ایران ءِ گوما انحصار ہے کہ ایران ءِ مرضی ہے، کجا ٹیم ءَ ترا لین داں، کجا ٹیم ءَ لین نہ داں۔ ایران الگ ملک ءِ، باندا تئی تعلقات خراب بہ باں، او لین ءِ جند ءَ بند بہ کن، چونکہ انی لین ءَ بند کنگ ءَ ایں۔ دل لوٹی تئی لین دئیگ ءَ، دل نہ لوٹی لین نہ دئیگ ءَ نہ۔ پورٹ ءَ چائنا بنائینی، بجلی چہ ایران ءَ زیری۔ کمپنی دگراں، ادا کجا ترقی بی؟ مئے قوم ءَ را دھوکہ دئیگ بیگ ءَ۔ مارا ہمے گوشگ بیگ ءَ کہ ایران است بجلی دئیگ ءَ نہ۔ ما وت شتگاں ایرانی قونصل جنرل ءَ ملاقات کتگ کہ شما بجلی چیا نہ دئے؟ آ گوشی مارا پیمنٹ کنگ ءَ نہ، مارا پیسہ دئیگ ءَ نہ۔ اے است ایران ءِ بڈا دئیگ ءَ انت، ایران اشانی بڈا دئیگ ءَ انت۔ دوئیں فراڈ، ما ایران ءَ بھی فراڈ سمجھاں کہ تو وترا مہذب ملکے گوشے، تو یا 100 فیصد بجلی بند کن، اگر پیمنٹ دئیگ ءَ نہ تو قوم، بلوچ قوم ءَ را ذلیل چیا کنگ ءَ ئے؟ قوم ءَ خوار چیا کنگ ءَ ئے؟ کدی 5 میگا what دے، کدی 10 میگا what they, کدی روچا بند کنے، کدی شپا بند کنے، تو وترا یک مہذب ملکے کنے۔ اور مئے ملک ویسے پیسر چہ، مئے ملک مئے ادارہ سجو پیسر چہ غیر مہذب ہیں۔ ایشان وت ترتیب نہیں، سجو پورے کرپٹ نظام ہے۔ ہمے واسطہ ما گوادر پورٹ نشتگ، مئے کرا بجلی ایران ءَ مستقل بجلی نظام نے، نیشنل گریڈ ءَ چہ مارا منسلک کتگ۔ مارا خدشہ ہیں کہ مئے ایران ءِ بجلی نیشنل گریڈ ءَ چہ شاید پنجاب ءَ برگا ہیں۔ ہمے بجلی کہ نیشنل گریڈ ءَ منسلک ہے، شاید اودا برگا انت۔ ہمے واسطہ جب تک مئے ادا وت مستقل پاور ہاؤس مہ لگی، مستقل ادا انتظام مہ بی، ما دگہ ملکیاں چہ انحصار بہ، ما ادا خوار و ذلیل بئیں۔ دومی مئے مسئلہ دا گوادر ایش ہیں کہ بجلی اگاں 24 گھنٹہ بہ بی بھی، مئے ادا تار، مئے ادا کمبا، مئے ادا بجلی سسٹم تو کہ طاقت نہیں کہ ادا مارا 24 گھنٹہ بجلی بدا۔ اشی الحمدللہ ما یک کامیاب حد تک کامیاب بیتگیں کہ پورے گوادر سسٹم ادا تاراں، ادا کمبا، ادا ٹرانسفارمر تبدیل بکنیں۔ اشی سرا کار بیگا ہیں کہ ما پورے چاریں فیڈرانی پورے سسٹم را چہ تو کہ طاقت بہ بی، اگر بجلی بہ بی، چہ تو کہ تار مہ کپاں۔ اور مارا بجلی فراہم بہ بی۔ ایشی توکا الحمدللہ ما 40 سال بعد گوادر تار، گوادر کمبا، گوادر ٹرانسفارمر، ما چاریں فیڈرانی تبدیل کنگ ءِ کار بئیگ ءَ ایں۔ او اے کار انی مارا داشتگ ءَ مئے کار کہ گوادر پورٹ ءَ را 20 میگاواٹ گوادر پورٹ ءَ را بجلی دئیگی ایں اور سجناں سے پابندی جتگ ءَ طاقتور ادارہ ایں کہ گوادر شہر ءِ مہلوک ءِ کار ءَ بدار ءَ، گوادر پورٹ ءِ کار ءَ شروع بکن۔ نی گوادر ءِ مہلوک ءِ کار دارگ بیتا اور گوادر پورٹ ءِ کار شروع کنگ بیتا کہ گوادر پورٹ ءِ کار زیادہ ضرور ہے، مہلوک بلے اے گوادر ءِ مہلوک بلے گرم ءَ جلا بی۔ تاکہ گوادر پورٹ ءِ 20 میگاواٹ استیں پورا بہ۔ اے گوادر ءِ عوام گوں مز ذلت ایں۔ ایشی سرا ما اسمبلی ءَ بھی یعنی قرارداد جمع داتا، 21 تاریخ اسمبلی سیشن ہے۔ انشاءاللہ ما اودا بھی ما وتی جدوجہد ءَ کنیں اور قوم ءَ را بھی ما انشاءاللہ ما کم وانگا چارگا ایں کہ کدا حد ءَ رواں۔ پدا ما قوم ءِ کرا کاں، اسمبلی ممبری منی کر چوشن نہ، قوم ءِ کرا سجیں حقائق پیش کناں کہ کئے قوم گوں ما دشمنی کنگا ایں۔ مولانا صاحب، منی گڈی جست ہم ہمیشہ گوش، آ جست ءَ ایشی ءَ گوں لنک کنیں۔ حق دو تحریک میں میدے ما آتک، ما لس مہلوک دیتگا، لس دریاورد دیتگا کہ سیاسی جوڑ بوت۔ آ چیک پوسٹان سرا مردم مڑگا ایں کہ بھئی منے عزت نفس تو آئی ءَ مجروح کت نہ کنے۔ بلے ہمے سیاسی سرکل، ہمے مردم، ہمے نوکیں کونسلر، اے درو شتانی مولانا چطور کہ یک پدا بلائیں موومنٹ شروع کن، چونکہ تو انی گوادر پورٹ ءِ بارے گپ جا۔ ہما سیاسی گیپ پدا پیداک بیتا، یہ سبب چی ہے؟ نہ، انشاءاللہ ایشی پدا ما کاریں، ما حق دو تحریک ایک بلائیں کامیابی ایشی کہ ما یک خوف ماحول یا گوادر حق دو تحریک چہ 2 سال، 3 سال ساری تو برو تو بچار کہ گوادر اچ کجا خوف ماحول یا۔ مردم آپ واسطہ در نیتکا کہ ما بیگواہ بئیں۔ مردم لین واسطہ در نیتکا کہ ما لاپتہ کنگ بئیں۔ ادا مردم جنگ بیتا ما تو گور، بلکہ ما یہ دیستا کہ وی آئی پی اتکا دا 3 3 روچا گوادر بند آ۔ ادا وزیر اعظم اتک، ادا ما فوجی دیتا، مئے لوگانی چھت سرا اتاں، کسا جرات نہ بیتگا کہ بگوشے کہ بھئی چھت سرا چہ دیرا۔ قوم تو کوئی خوف ہے، الحمدللہ ما خوف ماحول خاتمہ کو، ما مایوسی خاتمہ کو، اور ما قوم تو کوئی جرات ما پیدا کو، قوم را ما گپ جنگ پرمات، قوم را سیاسی سوچ ما دا۔ انی اگر منی قوم ما احتساب اگر مرچی منی کنگا ہے، اکا لیڈر ہے کہ احتساب نہ بیتا، انی منی کنگا ہے، یہ مئے جدوجہد برکت ہیں۔ مئے ہما محنت ءِ، ہما شعور ءِ برکت ءِ قوم وتی لیڈر ءِ، منا چہ بعد آؤکانی گیشتر احتساب بی۔ اگر ما بان نہ باں، باندا من چہ بعد آؤکیں لیڈر بھی گیشتر احتساب کناں۔ بلے انشاءاللہ ما بالکل اگر ما پدا تحریک، حق دو تحریک، ہما شعور و جدوجہد، ہما مزاحمت پدا زندگ بی۔ و زندگ بئیگا ایں، حالات بھی مارا پیدا کناں، حالات ہما دیم مارا براں۔ لیکن تحریکانی فیض باں۔ انی ما گوشتے پارلیمنٹ آتکگا، ما پدا ادا ریلی شروع کتے، مردم پدا منا گوشتگا کہ ترا ما پارلیمنٹ ءَ برتا تو پدا ریلی کنگا ئے، ترا ما پارلیمنٹ ءَ برتا تو پدا روڈ سرا وپتگے، ما ترا پارلیمنٹ ءَ برتا پدا تو دھرنا دئیگا ئے۔ ما گڑا قوم ءَ را بھی اور سرکار ءَ بھی، قوم دیما بھی یک گیپے دیں کہ بھی سال 2 سال ما جدوجہد کو، منا رست نہ رست، ما شما دیما کاران ہے۔ اور سرکار ءَ بھی مہلت دیں کہ ما تئی جدوجہد، تئی پارلیمنٹ بھی ما چارے۔ اودے تو منا چے دات، تاکہ قوم کرا بھی معیاری مباں، سرکار کرا بھی معیاری مباں۔ مولانا صاحب، منی جست و کرتا، بلے تو چو کہ گپا ہے، مطلب، گوں دیدہ دلیری ءَ بقول اردو والے دیا، تو تئی وڑیں گپاں لس مہلوک اشکوں، لس دریاورد یا لس نودربر اشکوں، آ ہم ہمے وڑیں گپ بنا کنتے۔ تئی پشت ءَ جماعت اسلامی ہستیں، آیاں پدا کپن پروش شپا پون کناں، کپن ہم تیار کن، آ چی بکناں؟ مطلب تو مہلوک ءَ را رد دیگا نہ کہ آ سرا سر بگوزوں گپ بکناں؟ نہ، نہ، مئے سرزمین ءِ مردم ایں۔ اگاں ما جدوجہد کنگ لوٹیں، زندگ بیگ لوٹیں، کفن ءَ مہ ترسے، یکے کفن راہ داں ہچ مہ ترسے، یکے اگاں تیر راہ داں تیر ءَ مہ ترسے، و کفن ءِ دھمکی داں بھی ہچ مہ ترسے، موت ءِ دھمکی داں بھی ہچ مہ ترسے۔ سرزمین مئیگیں، بازیں ماتانی بچ شتہ مرتگاں، قبراں مچی قبرستان ءَ واب ءَ مئے ڈولیں۔ تئی ڈولیں، مئے سجینانی ڈولیں۔ اے کہ کفن راہ دئیں، مستریں بزدلاں، اور مارا ہچ بزدلی سبق مارا ماتاں شیرانی توکا نہ داتا، بلوچانی شیرانی توکا استے غیرت عزت ہے۔ ہمے واسطہ ما، مئے پشت استے، ما اللہ ایں، اور ترا یقین ہے، اگر تو حق سرا ہے، تو یقین ہے کہ سرزمین تو بچے۔ اے کفن راہ دوکاں چہ ہچ خوف زدہ مہ بیتاں، کفن راہ دوکاں چہ ہچ مہ ترستاں۔ انشاءاللہ اے کفن راہ دوکانی متقدر وت ہمے کفن ءَ کہ مئے سرا راہ دینت۔ منتوار مولانا صاحب تئی۔ بس شکریہ۔